بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بنجاہی سرکار بلوچستان ءِ برجاہیں دیمروئی منصوبہاں مارا کمک بہ کن۔ اگاں ہمراہداری نہ کن، دیمروئی منصوبہ پہ وہد ءَ سرجم نہ باں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ وژن ایں کہ دلگرانیں بلوچاں گوں گپ ءُ تران بہ کناں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کرونا وائرس ءِ سوب ءَ گران بھائی گیش بوتگ۔ گوستگیں 3 ماہ ءَ پیٹرولیم نہاد ءَ گیشی بوتگ۔ مہلوک ءَ چہ گران نہادی ءَ رکینگ ءِ ہاترا جہد کنگ ءَ ایں۔ 5 سال ءَ فیصلہ بیت کہ ملک نیزگاری کم بوتگ یا ناں۔ سرکار ءِ پالیسیانی سبب ءَ برآمدات گیش بوتگ اَنت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان ءَ جہمنندیں ہندو برادری ہمک وڑیں وتواکی دئیگ بوتگ۔ پاکستان ءَ ہندو برادری ءِ درستیں حق ءُ مذہبی آزادی دئیگ بوتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ اناگت ءَ 8 کلدار 3 پیسہ گیشی۔ بنجاہی سرکار ءَ ابید ءِ گوشگ ءَ شپ ءِ نیم ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیش کنگ ءِ سمری شنگ کتگ۔ پیٹرول ءِ نہاد ءِ گیشی ءَ پد 1 لیٹرے 145 کلدار 82 پیسہ ءَ سر۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ پیٹرول ءِ نہاد ءِ گیشی ءَ پد پیپلز پارٹی ءِ سینیٹر بہرمند تنگی ءَ گران بھائی ءِ ہلاف ءَ زہرشانی ءَ بہر زرتگ ءُ ٹالکی سائیکل ءِ سرا پارلیمنٹ ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ بنجاہی سرکار ءَ پیٹرول ءِ نہاد ءَ 1 لیٹر ءِ سرا 8 کلدار 3 پیسہ گیشی کتگ۔ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پیٹرول ءِ 1 لیٹرے 145 کلدار ءَ سر بوہگ سرکار ءِ غریب کش گامگیجے۔ استیں سرکار ءَ کرپشن ءِ درستیں حد گواز کتگ اَنت۔ سرکار ءَ مہلوک ءَ گران بھائی ءِ پیکیجے داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ اگاں ملک ءِ جاور گرودار کنگ نہ بوتاں، مہلوک مئے گور جیگ ءَ گیپت۔ نیزگاریں مردم جنجالانی آماچ اَنت۔ گران بھائی گیش بوہان اِنت، بے روزگاری ءِ سبب ءَ مہلوک وت کشی کنگ ءَ اِنت۔ مروچی پیٹرول ءِ نہاد کجا سر بوتگ؟ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ سینیٹ ءِ دیوان۔ پیٹرول ءِ نہاد ءَ ہوار گران بھائی ءِ ہلاف ءَ اپوزیشن ءِ زہرشانی۔ اپوزیشن باسکاں گوشتگ کہ مزن وزیر ریلیف پیکج ءَ مہلوک ءِ سرا گران بھائی ءِ دگہ بمبے دور داتگ۔ اپوزیشن ءِ سینیٹ ءِ دیوان ءَ واک آؤٹ۔ ناظم جوکھیو ءِ کوش کیس ءِ دزگیری پیپلز پارٹی ءِ سندھ اسمبلی ءِ باسک جام اویس 3 روچی جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ دئیگ بوتگ۔ ایم پی اے جام اویس مروچی جوڈیشل مجسٹریٹ ملیر ءِ آمدگس ءَ پیش کنگ بوتگ۔